آيو دم دم جو ڪارتوس. آئي ملوڪان چاڪ لڳي پئي آن. چاچي خير آ، پوپري ڪاٿي آ؟ وينجهي ٿي پئي مومل. ادي ملوڪان ٽيٽ لڳي پئي آن. ڪاٿي آ ٽاٽائي؟ بس ان شخت واري ڳالهه وانگي ته چلتي ڪا نام زندگاني. ڌيئر پرڻائي ڏي ته پوء آئي لڪي ۾ ساهه آ. الائي ٻچو مانجو سکيو آ الائي ناهي سکيو. اهو الڪو شيندو آ مڃيان ٿي پر پوپري ته بختاور آ. پنهنجي سڳي سئوٽ جي گهر ۾ آ، چاچي جي گهر ۾ آ. نڀاڳيون ته اسان آهيون جو ڌارين جي گهر ۾ آهيون. ادي توهان جهڙو نڀاڳو الله هر ڪنهن کي ڪري. مڙس کي اشارن تي نچايو. سس جي وات ۾ زيبان ناهي جو توهان سان اٿي ۽ ڪڇي. گهر جي هلت چلت سڄي توهان جي هٿ ۾. پوء به توهان نڀاڳيون آهيو ته بس. پوء ڀلا هڪڙو ڪم ڪر، اهو نڀاڳ ته مان کي ڏي. مان وارو سک ته توکي نظر آيو، پر تو واري جيڪا اسان جي سينن تي بيهي ۽ نچي ٿي، اهو سک ناهي. توهان جا سينا وري ڪهڙو انڊيا جو اسٽيج آهن جو جيڪو نچندو اهو ترقي ڪندو. توهان جا سينا آهن دلدل، جيڪو نچندو ويندو گرندو، اٿڻ جي قابل به امان نه رهندو. مان ته توهان جي ڪاري آهيان، ڪڏهن نه هيانء ٺاريوئي. اڳي ڀلا ڪڻمت ڪندي هئين ڇا؟ ڪڻمت ڪيو پاڻ، مان ڇو ڪڻمت ڪيان؟ جڏهن اچي ٿي زهر ڇٽيون ٿي وڃي، اسان جي گهر کي ابي ڏاڏي جي ملڪ سمجهيون ويٺي آن تون. ڪيو روشو کي ڌار، جي مان گهر اچي وڃانء ته مان ڪتي جي تخم مون پيدا. اهي جيڪي تون خواب ڏسين ٿي نه، اهي وڏا خواب آهن، اهي ڏسڻ ڇڏ ته ڀلو ٿي. رک مالڪ تي، اچي ڏينهن پهتا آهن. منهنجي جيئري ته سوچ ئي نه مائي. تنهنجي مرڻ جي باس به کنئي ٿم، تون به مهمان آن اسان وٽ. اهي الائي ڪيترا جعلي پير آيا، الائي ڪيترا ويا. باسا نه کڻ، کڻي رسو ٻڌي ۽ پاڻ واري مرشد کي ئي ڳچي ۾ ٻڌ. اڙي اسان کي ڪجهه نه ٿيندو، رب ۾ آهي ته هي هوندوئي. دلجاء ڪر، هن ڀيري پير به اچو تاڙيو ٿم. بنڊ ٿي ٽوئي جا زور ڏي. الحمدلله اسان کي ڪجهه ڪونه ٿيندو. تو جهڙيون ٽٽريون الائي ڪيتريون آيون الائي ڪيتريون ويون اسان کي ڪا پرواهه آهي ڇا؟ هڪڙو هو بادشاهه انهي کي هيون ٻه زالان. نه ڀاء اڳتي به ته ٻڌاء نه ڪهاڻي ڪري. جنهن جي گهر ۾ ٻه زالان هجن انهي جي ڪهڙي ڪهاڻي. انهن جي ته اصلي ڪهاڻي هوندي آ ڪري روز پيا نوان ڪردار جنم وٺندا آهن ڪري ڪڏهن مائي جا پيڪا پڙجندا آهن ڪري ڪڏهن مرد جو نسل پڙجندو آ ڪري. نوان لٽا آندا ٿي. پهريون پراڻو قرض ته لاهي نه ڪري 400 جي قرضائڻ ڪري. وري ريٽ ۾ هيرا ڦيري ڪرين ٿي نه 90 ۾ فينل ڪيو هوسي وري هاڻي 200 ٿي ويا. اهو ته ان مهل گراهڪ ٺاهڻ کان ها ڪئي مان نه ڪري هاڻي ته وٺي چڪي آ نه ڪري هاڻي وري ريٽ ساڳيو آ ڪري. موٽائي کڻي وڃ پنهنجا مان کي نٿا کپن. واپسي وارو رواج ناهي ڪري دڪان سي اترني ڪي بعد دڪاندار ذميدار نهين هي ڪري ائين ته اڌر به بند هي ڪري ليڪن تم پاڙي واري هو نه ڪري تو ڪس ڪسر کاتي هي ڪري. نه تون جيڪا ڪس ڪسر کاڌي ته مان ڏٺي 90 ۽ 90 هڪ سئو 20 ٿيا ڪن چار سئو ٿيا 90 ۽ 90 هڪ سئو 20 ٿيندا ڪري هڪ سئو پنج ٿيندا نه ڪري ڪتي ڪري مان کي چريو سمجهو ٿي ڪري. چڱو تو واري ڳالهه کي مان مٿي ٿي ڪيان. بس نه، توسان ڪس ڪسر کائيندس. اڙي سڪي جهڙي سهيلي قسمت وارن کي ملندي آ، قسمت وارن کي. ڀرڳڻ به هر مهل هر شيء ڏهه رپيا واري وٽ ناهي ملندي ڪري. سئو سياڻيون مرنديون ڪري، تڏهن وڃي ڀرڳڻ جو جنم ٿيندو آ ڪري. ٺهيو هاڻي ٺهيو، ايڏي به ٺاهوڪي ڪونهي. ٺاهوڪي آهيان ڪري، تو چٻ کي ڪهڙي خبر ڪري. اڇا، اهو ڀلا ڪيئن؟ اهي به اسان آهيون جو برداشت ڪيون ويٺا آهيون. جي ٻيو ڪو هجئي ته شوري جا پرڪار ڏسي شوري جا ٽپڙ ٽريشڻ تي هجن ئي. هي مان ٻڌايانء ٿي، اڃا وري اسان تي ڏڏو ٿي ڪري پئي. اڙي اسان مهاراني ڪري رکيو آ شوري کي، اڃا ڇا ڪنو مليوس ڇا؟ ڪنو مليو پنهنجو، مان واري توهان جي ڪنن ملڻ کان پئي ڇا؟ اڃا تون انصاف ته نه ڪيو نه، شوڪر کي هدايت ڪيئي؟ نه نه، اڃا اسان تي ڏڏو ڪر. ته اسان غلط آهيون، هوء اڇي مٿي واري به غلط آ، مان اڌ اڇو اڌ ڳاڙهو مٿو، مان به غلط آهيان. توهان کي جو خدا دين ايمان نه ڏنو آ ته بس ڇا؟ قسم ته ائين ٿيون کڻي وڃو ڄڻ ڪانء ٻوٽي کڻي ويو. توبهه! ڪانء وارا لامارا ته تون ٿي ڏين، جڏهن دل ڪڍئي ٿي اچي جهيڙو ڪري وري هلي ٿي وڃين. توهان به معصوم ڏسي ٿيون بجهه پٽيوس. هڪڙو منٽ، معصوم ڪنهن کي ڪيوئي؟ پوپري کي؟ او مائي گاڊ! پوپري او معصوم يه ڪب هئا. نه باقي توهان وانگي نه هري آ. چاچي، ڀلا ائين به شيندو آ ڇا جو ڪومپني کي خبر نه هجي ته اسان واري سامان ۾ ڪهڙو نسخو آ. آئي اها وري ڪومپني وارا وضاحت ڪن. مان توهان ٻنهي سوئرين کان واقف هئس. ڄنگهه ته انهي ڪوئل خان جي ڀڳي نه جو ماء جي اچ چوڻ ۾ لڳو. عربن جا اٺ چاري چاري ڏاچي وارو وڃي عقل بچيو اٿس نڀاڳي جو. مائي مهرباني ڪري منهنجي ننگزير پٽ جي گلا نه ڪر. هو هن مهل بربيان ۾ رهيو پيو آ ته به توهان جي سک کان نه. جي پنهنجو گهر ۽ ٿڌي ڇانو ڇڏي ويو آ ته توهان جي ڪري نه. الائي ڪهڙي حال ۾ آ. الائي پٽ تي ٿو سمهي، الائي اٺن سان ويهي رات ٿو گذاري. توهان کي ته ٺڪ لوٽ ٿا پڄن، توهان کي آهي ڇا منهنجي پٽ جي ڳڻتي؟ نه سائين، ڳڻتي ئي تو هڪ کي آ، اسان کي ڳڻتي ٿورئي آ. لڪائي پئسا ٿو منهنجئي راڄ ٿي پالين، اسان کي خبر ناهي ڇا؟ اهي پار پتا ته تو تي ٿا ٺهن. مڙس پگهار منهنجي ته ڀيڻ تو واري گهمڻ ٿي اچي. ڪهول تو وارو ويسن جون قسطان ٿو ڀري. اسان ته اوڙي جا اوڙا هون امان. ڌڪي جو وڃو ٿا، رکڻ جو نٿو اچيو. هو ته منهنجي وٿو نه، پوء الائي ڪهڙي بول ۾ ٿا وجهو. هي ته ڏس، نونهن آهي ڪنه سس آ تون مانجي، بول ٿي ڪڍين. نڪر، ٽر، عزت سان هتو نڪر ته مان چوان ٿي ڄنڊا نه پٽيائين. ڪتي ڀيسي. وڃان ٿي وڃان، پوپري کي ڏسي پوء ويندس. منهنجي ڌيء جو گهر آ. هي ٿيون معتبريون مان کي ڪڍن. نه پوء مان گاڏي ۾ پوئين سيٽ تي ويٺي هيم ڪري، پوء ڊرائيور ڇا ڪيو ڪري جو آئينو ماري ڪري ڇڏيائين ڪري، وري گانا هلائي ڇڏيائين ڪري. مان دري کان ٻاهر ٻنيون پئي ڏسان ڪري، نظارا پئي ڏسان ڪري، هي وري حرام زادڙو ڇا پيو ڪري، مانجا نظارا پيو ڪري. پوء تون ڪيئن ڏٺس؟ نڀاڳي گاڏي کي اسپيڊ ڏني ڪري، هاڻي هيڏي پيو ڦيرائي ڪري، هاڻي هوڏي پيو ڦيرائي ڪري. مان جو جهوٽا کاوان پئي ڪري، مان ڏٺم ته مان کي ٿو ڏسي ڪري. پوء تون ڇا ڪيو؟ مان پاڻ کي گهروڙي ڀونڊو ڏنو ڪري. اهو وري ڇو؟ نه معنيٰ ڏنم ته مان پنهنجو پاڻ کي ڪري، پر معنيٰ پنهنجي پر مان هن کي ڏنم ڪري. هن کي ڇو پئي ڏئين؟ نڀاڳو انڌو هو ڇا ڪري؟ گنبڙ ۾ اکين جو علاج ڪرايس ڪري، مان به ڪا چيز آهيان ڏسڻ واري ڪري. دنيا ۾ رنا کٽي ويون ڪري، هاڻي مان کي ٿا ڏسن ڪري. تنهنجي خبر نه هوندس نه ته تون الاهي سياڻي آن. نه پوء مان لهي ٻڌايومانس ڪري. ڇا ٻڌايوسين؟ مان چيومانس. مان چيو مان چري نه آهيان ڪري. مان ته مان کي چريو سمجهو ٿي ڪري. مان اهڙيون سياڻين واريون ڳالهيون ڪنديمانء نه ڪري جو حيران ٿي ويندين ڪري. پوء ڇا چيائين؟ چي پرين توسان دل لڳي وئي آ ڪري. الله! پوء تون ڇا چيو؟ مان چيو دل ته لڳي وئي ٿي ڪري پر ڪهڙي مانجي ڳالهه توکي وڌيڪ وڻي وئي آ ڪري. واهه ڀرڳڻ! ايڏي ٽيم بيغرتي ڪرڻ آيائين نه پرائي مرد سان بيهه ۽ ڳالهايو ئي. پرائو ڇا جو هيو ڪري. هڪ گاڏي تي ويٺا هياسي ڪري، هڪ منزل جا مسافر هياسي ڪري. ڊريور به پرائو هوندو آ ڇا ڪري. چري ڪري. تنهنجو ته وري به سمجهه ۾ اچي ٿو پر لک لعنت آهي ڊريور کي جو ان کي خبر ئي نه پئي آ. جي لڳي وڃيس تون ڳاٽي ۾ ته سڄي زندگي پيو لوڙين.